تہاݙا ٹھیک ہو، خوش ہو، طبیعت سے ٹھیک ہے؟ اساں تہاکوں اپݨی یوٹیوب لائیو دے اتے welcome آہدے ہیں، خوش آمدید آہدے ہیں۔ یکے دوست ہک ہک کر تے آ ونڄو، ولا لینے ہیں گپ شپ۔ آ ونڄو تے ولا ہک دفعہ ولا آ ونڄو۔ اے سوال نواں تازہ، اڄ وت لیٹ تھی ڳئے سے، 8 وڄے دا آکھیم، پتہ ہے 8 وڄ کے 10 منٹ دا آکھیم۔ لائیو بھائی 8 وڄ کے 10 منٹ تے آ ویساں۔ تے وت لیٹ تھی ڳئے سے۔ کوئی مسئلہ کائنی۔ تے welcome ہو ڳیا۔ کمنٹ کریسو بھائی جان، کمنٹ کریسو بھائی جان۔ ماجد صائم میرے پیارے بھائی جان آ ڳئن۔ آہدن السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ میرے پیارے بھائی جان۔ ماجد بھائی کیا حال ہے بھیا؟ ٹھیک ہو، فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے بھیا؟ اساں تہاکوں ڈبہ پیک welcome آہدے ہیں، خوش آمدید آہدے ہیں۔ ݙیو حال ماجد بھائی، کتھاں گم گار ہو اڄ کل؟ ساݙی لائیو تے کائنی ویندے پئے، کیویں حال ہے؟ کیا مصروفیت ہے؟ میرے پیارے بھائی جان، سانول لائیو، ماشاءاللہ۔ آہدے پئن السلام علیکم، کیا حال ہن ادا؟ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بالکل ٹھیک سانول لائیو بھیا، تساں ٹھیک ہو، خوش ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ اساں تہاکوں اپݨی یوٹیوب لائیو دے اتے welcome آہدے ہیں، خوش آمدید آہدے ہیں۔ بھیا جان، کتھاں گم تھی ڳیا وے یار سانول لائیو؟ ݙسائے ولا۔ اچھا سئیں، ماجد بھائی آہدے پئن، الحمدللہ، رب دا شکر ہے۔ چلو ماشاءاللہ بھائی جان، اللہ تعالیٰ تہاکوں ہمیشہ خوشحال رکھے۔ ماجد بھائی ادا گم، گم تے ولا گار ہی وے۔ محمد اکمل آہدے پئن، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے پیارے بھائی جان محمد اکمل بھائی، کیا حال ہے بھیا؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ اساں تہاکوں اپݨی یوٹیوب لائیو دے اتے welcome آہدے ہیں، خوش آمدید آہدے ہیں۔ کتھوں کنے ݙیہدے ٻیٹھے وے اکمل بھائی ساݙی یوٹیوب لائیو، ݙسیسو۔ سوری۔ نہ، نہ ماجد بھائی، کوئی مسئلہ کائنی بھیا، تساں بھرا وے ساݙے، سوری نہ کیتا کرو۔ اے ساݙی میں تھوڑا بہت مذاق ہوندی ہے پئی، مذاق۔ ٹھیک نا، ناراض نہیں تھیوݨا۔ سانول لائیو آہدے پئن، ادا میلے تے نہیں آئے ساݙے۔ کیڑھا ادا میلہ کیڑھا ہے؟ حمزہ سلطان والا شروع تھیا پیا کیا؟ ہیں بھیا؟ سانول لائیو، حمزہ سلطان والا میلہ شروع تھیا پیا کیا؟ ݙسیسو ول۔ ساکوں تے پتہ ہی کائنی کیڑھا میلہ شروع تھیا پئے۔ کنا سخی سرور والا میلہ آہدے پئے وے۔ ماجد صائم بھائی آہدے پئن، کام کی وجہ سے ٹائم نہیں ملتا تھا۔ اچھا، اچھا، صحیح ہے، صحیح ہے۔ کم اتنی آ جو تہاکوں ٹائم نہ ملدا، صحیح ہے۔ اڄ کل ہݨ ایزی تھی ہے وے، ݙسائے ولا۔ محمد اکمل بھائی آہدے پئن بحرین کنے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اکمل بھائی بحرین کنے ݙیہدے ٻیٹھے وے، ہک دفعہ ولا welcome. اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ ساݙے یوٹیوب چینل کوں ضرور سبسکرائب کر گھنسو تے اساں اپݨے سرائیکی ثقافت، اپݨے سرائیکی وسیب کوں پروموٹ کریندے ہیں اور اپݨے دیہات دیاں ویڈیوز بݨیندے ہیں۔ تساں سرائیکی رونق کوں، میرے چینل کوں سبسکرائب کر گھنسو، بیل آئیکن وی دبا گھنسو تاکہ تہاکوں اپݨے وسیب دا خوبصورت ماحول ݙیکھݨ کوں ملے۔ اور ساݙی کوشش ہوندی ہے بھئی پردیسی بھراویں کوں اساں مونجھا نہ تھیوݨ ݙیوں، ٹھیک ہے نا؟ خوبصورت اپݨے وسیب دیاں ویڈیوز بݨاؤں تاکہ انہاں کوں پتہ لڳے ساݙا ملک پاکستان کتنی خوبصورت ہے۔ اور کجھ بندے مونجھے وی تھی ٻہندن۔ میلی ہائے پاکستان، پاکستان، مجبوریاں چھڑوا ݙیندن پاکستان کوں۔ اچھا، سانول لائیو آہدے پئن دربار امیر حمزہ سلطان والا۔ اچھا، ماشاءاللہ بھیا، ساکوں پتہ ہی کائنی میلہ کݙاں کنے شروع ہے، کݙاں ختم تھیندے۔ سانول لائیو بھیا، میکوں پتہ کائنا سانول لائیو۔ اچھا، ݙسیسو ول کݙاں کنے شروع تھی کھڑا۔ ہک منٹ، تلو لکھی پئے وے سانول لائیو۔ 1 تاریخ سے 4 تاریخ تک ہوتا ہے، 2 دن باقی ہیں، چکر لو ہا۔ جی جی بھیا، بالکل چکر لیندے ہیں سانول لائیو بھیا۔ تساں میرا واٹس ایپ نمبر ایندے اتے لکھیا کھڑے ہیں میرے یوٹیوب چینل تے، رابطہ کر گھنسو، کمنٹ کر کھڑیسو میری واٹس ایپ نمبر تے، ٹھیک ہے نا؟ یوٹیوب چینل تے لکھیا کھڑے، تاں ولا اوندے بعد رابطہ کر گھنسو اگر اوسوں تاں، ٹھیک ہے نا؟ سانول لائیو بھیا، باقی تہاݙے محبتاں ہن، ساکوں ڈبہ پیک دعوت ݙتی وے، کمال محبتاں۔ ماجد صائم بھیا آہدے پئن، میں سعودی عرب جدہ سے۔ جی جی بھیا، تہاݙا تے پتہ ہے ساکوں، تساں تے ساݙے جگر ہی وے، تہاݙا تے ساکوں پتہ ہے پیا۔ جدے ہی وے۔ اچھا جی ہاں، ایزی ہے۔ اچھا اچھا، ہݨ اڄ کل ایزی ہے، صحیح ہے۔ ماشاءاللہ ماشاءاللہ ماجد بھائی، چلو ماشاءاللہ۔ ساواں لائف آہدے پئین ولاگ بنایا ہے، دیکھ لینا۔ ضرور بھیا ضرور، انشاءاللہ انشاءاللہ ضرور تہاݙا ولاگ ݙیکھسوں، انشاءاللہ لازم ݙیکھسوں بھیا جان۔ سخی حمزہ سلطان والا میلہ وی ݙیکھسوں تہاݙے چینل دے اتے۔ کنگ صاحب آ ڳئن، کنگ صاحب۔ جانی مس you, miss you to ہو گیا بھائی جان۔ کنگ صاحب، آپ کیسے ہیں بھائی جان؟ ٹھیک ہیں، خیریت سے ہیں؟ باقی آپ کا ڈبہ پیک welcome کرتے ہیں، خوش آمدید کہتے ہیں بھائی جان۔ آپ کی محبت ہے ہمارے یوٹیوب لائیو پہ، یوٹیوب، کیا کہتے ہیں، کیا کہتے ہیں، یوٹیوب چینل پہ، لائیو پہ اپنا قیمتی ٹائم نکالتے ہیں۔ بہت بہت شکریہ کنگ صاحب، سرائیکی سانگ کنگ یوٹیوب چینل بھائی جان، بہت بہت شکریہ۔ ہم ایسے کبھی کبھی ایکٹنگ ٹھوک دیتے ہیں لائیو میں بھی۔ اچھا سئیں۔ الطاف بلوچ کہتے ہیں، السلام علیکم، کہاں کے رہنے والے ہو آپ؟ تھے انڈیا سے۔ میں بھائی جان پاکستان کے مشہور صوبہ ڈیرہ غازی خان کی تحصیل کوٹ چھٹہ سے ہوں، ٹھیک ہے نا؟ الطاف بلوچ، آپ کہاں سے ہو بھائی جان؟ آپ کہاں سے ہماری یوٹیوب لائیو دیکھ رہے ہیں؟ اچھا اکمل بھائی، اکمل بھائی آہدے پئین، ہمت کرو، ہم آپ کے ساتھ ہیں۔ بھیا کمال محبتاں، کمال محبتاں، تہاݙے محبتیں دا بے حد میں مشکور ہاں اور مقروض ہاں۔ اور اوندے بعد بھیا میں پہلے ہک ویڈیو اپلوڈ کریندا ہم، کݙیں نانگے وی کر ویندا ہم، ترے ترے ݙینہہ وی نہ اپلوڈ کریندا ہم۔ باقی انشاءاللہ اڄ دے بعد ݙو ݙو ویڈیو ہک ݙینہہ اچ اپلوڈ تھیسن۔ انشاءاللہ میری کوشش ہوسی ݙو ویڈیو اپلوڈ ہک ݙینہہ اچ کراں۔ اصل اچ آئی فون ہے تاں ایندے اتے ایڈیٹنگ یار، ایڈیٹنگ دا ٻہوں مسئلہ ہوندے، ٹھیک ہے نا؟ ہک ویڈیو کوں، 1 منٹ والی ویڈیو کوں مطلب ان شاٹ تے سٹݨ خاطر اتنی ٹائم لڳدے، ادھ گھنٹہ پریپیئرنگ تے لڳدے۔ تاں ایں وجہ کنے میری کوشش ہوسی بھئی میں ہک ݙینہہ وچ ݙو ویڈیو اپلوڈ کراں اپݨے یوٹیوب چینل سرائیکی رونق تے۔ اکمل بھائی، کمال محبتاں بھیا، تساں ساݙے نال ہی وے۔ ماجد بھائی آہدے پئین، ابھی ویڈیو دیکھی جب شادی پر جا رہے تھے، ایک بنگلہ دیشی نے دیکھی، بولا ویڈیو اچھی ہے۔ ہائے ماشاءاللہ ماشاءاللہ ماجد بھائی، تہاݙے محبتاں بھائی جان، کمال محبتاں۔ تساں بنگلہ دیشی کوں وی ݙکھا لیوے، اوندے چینل، اوندے موبائل توں وی ساݙا چینل سبسکرائب کر گھنو۔ انہیں کوں سرائیکی سمجھ تے نہ ہوسی، لیکن سرائیکی ماحول ݙیکھ گھنسن۔ ٹھیک ہے نا بھائی جان؟ محبتاں، کمال محبتاں بھائی جان۔ انشاءاللہ ایہو جی مزید خوبصورت ویڈیوز تہاکوں ملدیاں رہ ویسن۔ بہت جلد ملاقات ہوگی۔ ماشاءاللہ، آندے پئے وے، آ ونڄو، آ ونڄو۔ ماجد بھائی آ ونڄو، موسٹ welcome. King Khan, Ehtesham تو نہیں؟ جی جی بھائی جان، احتشام گاذر ہے۔ احتشام گاذر صاحب ہن، تہاݙے قومی، تہاݙے جگر دے ٹوٹے۔ ساواں لائیو دل بھیجی پئین بھیا، محبتاں ٹھردے ٻیٹھوں۔ یار لائیو کوں لائک کر ݙیسو بھائی جان، جیڑھے دوست ٹھردے ٻیٹھے وے میری یوٹیوب لائیو دے اتے، تے میری یوٹیوب لائیو کوں لائک کر ݙیسو۔ اتوں ایں سائیڈ تے ترے ڈاٹ کھڑے ہوسن، ہوندے تے زور ݙیسو۔ ایݙوں نال تلو انوٹھے والا بٹن کھڑا ہوسی، ہوندے اتے ایویں لائک کر ݙیسو۔ انوٹھے کوں مکھ مار ݙیسو۔ الطاف بلوچ کہتے ہیں ہم انڈیا سے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ انڈیا کے کون سے شہر سے ہیں بھائی جان؟ باقی ہم آپ کو ویلکم کہتے ہیں ایک بار پھر۔ Thank you. آپ کو سرائیکی سمجھ آتی ہے الطاف بلوچ؟ سرائیکی سانگ کنگ کہتے ہیں، آج کل کہاں ہو بھیا؟ میں کوئی وے بھیا، اتھیں جا تے سے بھیا، بیٹھک تے سے۔ This is my بیٹھک۔ This is my rest home. Okay. King صاحب اگر آتے ہیں تو ہم آپ کو ویلکم کہتے ہیں، اور اس کے بعد ہم آپ کو چٹنی کے ساتھ ناشتہ نہیں، کھانا کھلائیں گے۔ کنگ صاحب، thank you بھائی جان۔ میرے پیارے بھائی جان شعیب حیدری صاحب کہتے ہیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، لائیو میں سب کو سلام۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے پیارے بھائی جان شعیب حیدری صاحب، کیسے ہیں آپ؟ ٹھیک ہیں، خیریت سے ہیں؟ آپ سب دوستوں کو شعیب حیدری صاحب سلام کر رہے ہیں بھائی جان، سارے دوست سلام کا جواب دیں۔ ماجد بھائی کہتے ہیں نماز کا وقفہ۔ اچھا اچھا، نماز the time تھی ڳیا، تہاݙے پاسے تھی ڳیا ہوسی، بالکل سارے پاسے تھیوݨ والا ہے سئیں۔ اچھا سئیں، سرائیکی ولاگ، السلام علیکم، کیا حال ہیں گدا؟ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ، میرے پیارے بھائی جان، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو، فٹ ہو؟ سرائیکی ولاگ آہدن ڈن لائک۔ محبتاں بھائی جان، کمال محبتاں۔ رمضان علیانی صاحب، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ کمال محبتاں، ٻہوں شکریہ۔ اساں تہاکوں اپݨی یوٹیوب لائیو دے اُتے welcome آہدے ہیں، خوش آمدید آہدے ہیں رمضان بھائی جان۔ الطاف بلوچ کہتے ہیں گجرات سے، گجرات سے، انڈیا کے کہاں رہتے ہیں اس کو سوراشٹرا بولتے ہیں۔ اچھا اچھا، ماشاءاللہ، چلو ماشاءاللہ، welcome welcome, thank you. آپ ہمیں ہماری یوٹیوب لائیو انڈیا سے دیکھ رہے ہیں، موسٹ welcome بھائی جان۔ سرائیکی ولاگ کہتے ہیں رمضان ہوں میں۔ اچھا ماشاءاللہ بھائی جان، اساں پہچاݨ گھدا سے، ساکوں پتہ ہے ساݙے یار the channel ہے۔ ملک خالد آفیشل کہتے ہیں السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ خالد بھائی کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سا ٹھیک ہے بھائی جان؟ ڈبہ پیک welcome, خوش آمدید خالد بھائی، اور تہاݙا وی سرائیکی ولاگ welcome ڈبہ پیک۔ الطاف بلوچ، آپ کو سرائیکی سمجھ آتی ہے یا نہیں، بتاؤ۔ سرائیکی سمجھ آتی ہے آپ کو، سرائیکی لینگویج؟ رمضان علیانی صاحب، آپ یہ بتائیں کہ آپ بلوچ ہیں یا سرائیکی ہیں بھائی جان؟ سرائیکی ولاگ، آپ یہ بتائیں کہ آپ بلوچ ہیں یا سرائیکی ہیں؟ بتاؤ، کیونکہ آج شاید بلوچ کلچر ڈے تھا، تو آپ نے منایا یا نہیں؟ شکریہ جانی۔ تابعدار بھائی جان، سرائیکی ولاگ، سرائیکی ولاگ کہتے ہیں، ݙے حال گدا۔ الحمدللہ بھیا، بالکل ٹھیک ہے، اللہ تعالیٰ دا شکر ہے۔ تساں ٹھیک ہو، خوش ہو، طبیعت سا ٹھیک ہے؟ سرائیکی ولاگ بھیا، یار پہلے یوٹیوب تے ایکٹیو کائنا ہاسے، لیکن ہݨ الحمدللہ اڄ کنے ایکٹیو رہسوں اپݨے یوٹیوب چینل دے اُتے۔ بس تہاݙیاں دعائیں ہوون سرائیکی ولاگ بھیا۔ بس پہلے آلس اچ ہاسے، آلس اچ۔ اچھا، ملک خالد آفیشل کہتے ہیں ویڈیو اپلوڈ کر دی گئی ہے۔ اچھا، ماشاءاللہ، ویڈیو اپلوڈ کر ݙتے وے، میں ضرور ݙیکھساں بھائی جان، انشاءاللہ ضرور ݙیکھساں۔ تے اڄ میں ہک ݙینہہ اچ ݙو ویڈیو اپلوڈ کر ݙتے، تے انشاءاللہ اڳوں تے وی میری کوشش ہوسی بھئی ہک ݙینہہ اچ ݙو ویڈیو اپلوڈ کراں، ٹھیک ہے نا؟ ہݨ جوں ہی ویڈیو اپلوڈ کیتے، اوندے بعد لائیو تے آ ڳیا۔ میں کہ تھوڑے دوست نال گپ شپ لا گھنوں۔ سرائیکی ولاگ کہتے ہیں، لغاری بلوچ ہوں میں، جیویں باقی منایا کائنی۔ تساں لغاری کیویں بھائی جان؟ تساں لغاری کیویں؟ تساں تے علیانی بلوچ ہیوے۔ ولا منایا کیوں کائنوے اللہ دا بندہ؟ بلوچیں دا ثقافتی ݙینہہ آ، ثقافتی۔ آہدے صحیح ہن، مطلب ساݙی نوجوان نسل جیڑھی ساݙی ثقافت ہے، اونکوں بھلدے ویندن۔ بھاویں او سرائیکی ثقافت ہووے، بھاویں او بلوچی ثقافت ہووے، بھاویں پختون ثقافت ہووے، بھاویں سندھی ثقافت ہووے، نوجوان نسل بھلدی ویندی ہے، ٹھیک ہے نا؟ تے ساکوں چاہیدا ہے، نوجوان نسل کوں چاہیدا ہے جو اپݨی ثقافت کوں نہیں بھلݨا چاہیدا تے ہمیشہ یاد رکھݨا چاہیدا ہے۔ او ہک وقت ہوندا، وقت ہوندا، وقت ہوندا۔ ڳسنیاں ہوندیاں ہن، میلے ہوندے ہن، رونقاں ہوندیاں ہن، کچہریاں ہوندیاں ہن، بزرگیں دیاں کچہریاں ہوندیاں ہن۔ اڄ کل تاں کوئی کنے ٹائم ہی کائنی۔ میرا ہک دوست میکوں آکھیا سی، بزرگیں دی کچہری اچ ٻاہوݨ 1000 کتاب پڑھݨ کولوں بہتر ہے۔ کیا سمجھے وے؟ بزرگیں دی کچہری اچ ٻاہوݨ 1000 کتاباں پڑھݨ کولوں بہتر ہے۔ ٹھیک ہے نا؟ یعنی کہ بزرگ اینجھے اینجھے سبق ݙیندن، اینجھے اینجھے ڳالھیں ݙسیندن جیڑھیاں کتابیں وچ وی نہیں ملدیاں۔ سرائیکی ولاگ کہتے ہیں اوریجنل طور تے اساں لغاری ہیں، جانی علیانی وی ہیں۔ اچھا، اچھا، مطلب اے تہاݙی جیڑھی علیانی پھلی ہے لغاریں دی، لغاریں دی اے علیانی پھلی ہے، اوکے ہو ڳیا۔ سرائیکی وچ پھلی آہدے نا۔ جیویں امداݨی ہے، امداݨی اصل قوم ہے تے اوندی کلواݨی، اوندی پھلی تھی ڳیا۔ کلواݨی دے بعد ٻیا کیا، دوواݨی پھلی تھی ڳئی، پیراݨے، یکیاں پھلیاں تھی ڳیاں۔ سارے پاسے ایویں ایہے قوماں ٻیٹھن۔ تے میری دنیا، میرے پیارے بھائی جان آ گئے ہماری یوٹیوب لائیو پہ۔ سات بندے بیٹھے ہیں بھائی جان، ہماری یوٹیوب لائیو کو لائک کر دیں، thank you so مچ۔ میری دنیا کہتے ہیں السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے پیارے بھائی جان حاجی عمر گزر صاحب، کیسے ہیں آپ؟ ٹھیک ہیں، خیریت سے ہیں؟ ہم آپ کو اپنی یوٹیوب لائیو پہ ڈبہ پیک welcome کہتے ہیں، خوش آمدید کہتے ہیں۔ میری دنیا۔ 463 ہو گیا ہے سبسکرائبر۔ ماشاءاللہ، ماشاءاللہ بھائی جان۔ Bundle of thanks of YouTube. YouTube channel دا شکریہ ادا کر۔ میری دنیا تے ولا سویرے ساکوں کڑھائی کھوا۔ ماشاءاللہ۔ رمضان بھائی، اے ساݙے پیارے دوست ہن میری دنیا والے۔ تے انہیں دا مطلب مہینہ کائنا تھیا ہوسی، اے مطلب اے نواں چینل بݨائے نے۔ تے انہیں دا ہک ٹاپک ہے سیما والا۔ اے سیما کوں چئی لئی پئن۔ ٹھیک ہے نا؟ تے ماشاءاللہ ہݨ ݙسیندے پئن 463 سبسکرائبر تھی ڳئے۔ اڄاں مطلب 3 ہفتے تھئے ہوسن تقریباً انہیں کوں چینل بݨائے ہوئے۔ ولا اڳوں انہیں کوں مسئلہ تے نہ تھیسی، ݙسائے رمضان بھائی۔ لائیو دے وچ ݙسیسوں تاکہ او وی، میری دنیا والا وی سݨدا ٻیٹھے تے تاکہ انہیں کوں کوئی بعد وچ مسئلہ نہ آوے۔ ݙسائے سرائیکی ولاگ رمضان بھائی۔ سرائیکی ولاگ کہتے ہیں، وے میں ولاگ کراں، سپورٹ کریسو؟ جی جی بھیا، ضرور، ضرور تساں ولاگ بݨاؤ، ضرور سپورٹ کریسوں۔ ساݙے کنے جتنی سپورٹ تھی سڳسی اساں ضرور کریسوں۔ ٹھیک ہے نا رمضان بھائی؟ اچھا سئیں، سرائیکی ولاگ رمضان بھائی کہتے ہیں، ماشاءاللہ جانی، بس ویڈیو اوریجنل ہونی چاہیے اور بھائی کی وائس ہو۔ جی جی بھائی جان، وائس ہوندی ہے پئی انہیں دی، ٹھیک ہے نا؟ اے خود الیندن، اوندے بعد ویڈیو کراؤ چیندن، فرض کیتا کراؤ چیندن، لیکن اوندی آواز میوٹ کر ݙیندن۔ ٹھیک ہے نا رمضان بھائی؟ تے انہیں کوں ولا کوئی نقصان تے نہ پہنچسی، ݙسائے۔ ݙسائے ولا، ٹھیک ہے نا؟ رمضان بھائی ݙسیسو۔ بعد وچ کوئی نقصان تے انہیں کوں نہ پہنچسی، ݙسیسو۔ اچھا سئیں، میری دنیا کہتے ہیں، میں بھی لائیو تھا، 270 بڑھا تھا، میں نے بعد بند کر دیا۔ اچھا، 270 واچ ٹائم ملے، 270 منٹ، 270 گھنٹہ واچ ٹائم ملے۔ ولا توں بند کر ݙتی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ واچ ٹائم تیکوں اچھا ملدا پئے۔ اچھا یار رمضان بھائی، واچ ٹائم انہیں the live تے زیادہ آندا پئے۔ لائیو تے ماشاءاللہ ٻہوں زیادہ انہیں the watch time آندا پئے۔ تاں ول ایندا تے کوئی مسئلہ کائنی۔ یا ویڈیو نال، ویڈیو تے زیادہ واچ ٹائم ضرورت ہوندے، ݙسائے ول۔ سرائیکی ولاگ کہتے ہیں، نا گودا ری یوزڈ ہے یہ ویڈیو، کسی کی نہ اٹھاؤ۔ اچھا، سُݨ یار، میری دنیا آہدے یہ ری یوز ہے، آہدے ویڈیو کوئی دی نہ چاؤ، ٹھیک ہے نا؟ نہیں، 270 بندہ تھا۔ اچھا، اچھا، 270 تہاݙی لائیو تے بندہ ہے، لائیو دے اتے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ رمضان بھائی کہتے ہیں، لائیو والا واچ ٹائم اپڈیٹ ہوتا ہے، نو ایشو، جانی لگا رہو۔ اوکے۔ ٹھیک ہے نا، حاجی عمر گزر صاحب، اپڈیٹ تھیندا رہ ویندے، لائیو والا واچ ٹائم لڳیا رہے۔ تے ٻہوں جلد انشاءاللہ تہاݙا چینل مونیٹائز تھی ویسی میری دنیا۔ ٻئے جیڑھے دوست یار ݙیہدے ٻیٹھن ساݙی لائیو کوں، تاں لائیو ٹھوک چھوڑیسو۔ تہاݙا دل آکھے تاں، دل نہ آکھے تاں ول نو ٹینشن۔ ٹینشن والی ڳالھ کائنی، غفار کنوں تہاکوں پتہ ہے، زندگی دے وچ ٹینشن کائنی گھدا، تے ہݨ کیوں گھنسی؟ کمنٹ کریسو ٻیٹھے۔ 14 گھنٹے تا 10 منٹ کی۔ اچھا، مطلب 10 منٹ خاطر لائیو تساں آئے وے، 14 گھنٹے تہاکوں واچ ٹائم مل ڳئے۔ ایویں میری دنیا دے پئے وے۔ چلو ماشاءاللہ، ماشاءاللہ۔ ساݙے خاطر تاں خوشی والی ڳالھ ہے، ماشاءاللہ۔ اللہ پاک تہاکوں ٻہوں جلد کامیاب کرے، ٻہوں جلد۔ تے ساݙے کنے اڳوں نکل ونڄو، مطلب کیندے نال، کیندے برابر تھیوو، ڈکی بھائی آلی کار۔ انہیں دے 1 ملین کنوں اتوں دے ہن، بلکہ سبسکرائبر جلدی ملینز کراس کر ونڄو۔ بھائی جان، عمر بھائی جان، اللہ پاک تہاکوں کامیاب کرے۔ سرائیکی ولاگ کہتے ہیں، میری جان، اس وقت یوٹیوب بہت سٹرکٹ ہو چکا ہے، دھیان سے کام کرو۔ اچھا، اچھا۔ سرائیکی ولاگ، میری دنیا سݨی، آہدے اڄ کل یوٹیوب ٻہوں سخت تھی ڳئے، ٹھیک ہے نا؟ دھیان دے نال کم کرو یوٹیوب دے اتے۔ سرائیکی ولاگ کہتے ہیں، ری ایکشن ویڈیو مطلب وائس آپ کی اور کیمرہ کنٹینٹ بھی ہے ساتھ۔ اچھا، اگر بندہ یار ری ایکشن ویڈیو فرض کیتا بݨاوے رمضان بھائی، تاں اوندے خاطر کوئی مسئلہ تے کائنی؟ رمضان بھائی ݙسیسو۔ ری ایکشن ویڈیو اگر بندہ بݨاوے، فرض کیتا، تھوڑی جی بندے دی اپݨی آواز ہووے، اوندے بعد ٻئی مطلب اڳوں ویڈیو چلدی کھڑی ہووے، تاں اوندے خاطر مسئلہ تے کائنی، ݙسائے۔ میں فیس بک تے ݙٹھم یار، ہک بندے دے 4,63,000 اوندے فالوور ہن، تاں او مطلب ایہے جی ویڈیو اپلوڈ کیتی پیا ہوندے، کہیں ویلے ڈاکٹر ذاکر نائیک دی، کہیں ویلے رونالڈو دی، بس تلو پہلے پہلے الیندے ہو تے بعد وچ ولا اوہا ویڈیو چلا ݙیندے۔ ایندے خاطر کوئی مسئلہ تے کائنی ہوندا؟ رمضان بھائی ݙسیسو۔ میری دنیا کمال محبتاں ساݙے نال ٻیٹھے وے، thank you. Saraiki ولاگ کہتے ہیں، جانی ان کی ویڈیو کی سکرین شاٹ سی کر دو۔ اچھا، سکرین چھوٹی سی کر دو، بڑی سکرین پہ ویڈیو آپ کی ہو۔ اچھا، اچھا، اچھا۔ جی، جی، بالکل، ایویں ہی کرݨی چاہیدی۔ چھوٹی سکرین اگر بندہ کر ݙیوے تاں ولا کوئی مسئلہ، مطلب پریشانی، ٹینشن نہیں تھیندی۔ صحیح ہے، مطلب اساں بݨا سڳدوں۔ میں یار اپݨا چینل تہاکوں ݙسایا ہم، ری ایکشن ود غفار، ہک ویڈیو اپلوڈ کیتم، 600 ویوز آ ڳئے ہن۔ ولا اوندے بعد ٻئی ویڈیو اپلوڈ کائنی کیتا۔ ٹھیک ہے نا بھیا؟ رمضان بھائی کیا اوندے اتے اپلوڈ کیتی رہو؟ میں آکھیا پہلے پچھ گھنساں، کوئی مسئلہ تے کائنا ہوسی۔ رمضان بھائی ݙسیسو اوندے اتے کوئی مسئلہ تے نہ ہوسی۔ میں ری ایکشن ویڈیو اوندے اتے بݨاوݨ چاہنداں اپݨے ݙوجھے چینل تے۔ کمنٹ کرو بھائی جان، کمنٹ کرو۔ جانی، اس میں کوئی ایشو نہیں ہوتا۔ اچھا، اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ Thank you بھائی جان۔ تساں جیڑھا مشورہ ݙیندو نا، تہاݙے محبتیں اور دلوں ٻہوں خوشی تھیندی ہے۔ اور ساکوں فخر ہے تہاݙے اتے، تہاݙے جیں محبت کرݨ والے، سپورٹ کرݨ والے دوست ساݙے جگر ہن۔ رمضان بھائی، کمال محبتاں بھائی جان، دل دے گہرائیاں کنے ٻہوں شکریہ۔ نوازش، thank you so much. Bundle of thanks. Saraiki vlog. Saraiki vlog کہتے ہیں، بس کاپی رائٹ نہ آئے، نہ میوزک ہو۔ اچھا، اچھا، صحیح ہے، صحیح ہے۔ تھوڑا جی بندہ آپ خود الاوے، اوندے بعد بندہ اوہا ویڈیو لا ݙیوے، اوندے اتے صاف ظاہر ہے میوزک اوہو چلسی پیا، کاپی رائٹ تے نہ ہوسی ول۔ دل بھیجی پین، سرائیکی ولاگ کمال محبتاں۔ کنگ صاحب، کمال محبتاں، کݙے گم تھی ڳیا ہاں یار کنگ؟ نماز پڑھݨ ڳیا ہاویں کنا؟ کنگ کمنٹ کر یار، کنگ۔ کنگ کمنٹ کر۔ کݙے گم تھی ڳیا ہاویں؟ اے بلا بھیڄی پئی، کھلدا پئیں کیا ہے؟ کہیں نہیں یار۔ کتنا کمنٹ کینا کریندا ٻیٹھا ہاویں، توں گم تھی ڳیا ہاویں۔ تیرا کوئی دی کال آ ڳئی ہوسی۔ جیویں میݙا شک ہے۔ بندہ تے ٻہوں بزی ہے۔ کنگ خان۔ رمضان بھائی، کمال محبت بھیا۔ قیمتی ٹائم کڈھا وے اڄ، دل خوش تھیا ٻیٹھے۔ تے اوندے بعد، میں تو آپ کے دل میں ہوں۔ بالکل، بالکل بھائی جان، میݙے دل وچ تے ہیوے، لیکن میݙی لائیو تے کینا ہاوے، نکل ڳیا ہاوے۔ میݙا اندازہ بالکل صحیح ہا۔ کنگ آہدے میݙی وائف دی کال آ ڳئی۔ جیویں۔ چلو ماشاءاللہ یار، ماشاءاللہ، اے محبتاں قائم رہون تہاݙیاں، ٹھیک ہے نا؟ رمضان بھائی آہدے پئن، جانی کام کرنا ہے تو پاکستانی ڈرامہ کا اور انڈین ڈرامہ کا ریویو کرو اپنی وائس میں۔ جی جی، ایندے وچ ولا کوئی مسئلہ تے نہ ہوسی، مطلب خود وائس اوور کرے یا مطلب خود الاوے ٻیٹھا، بس سکرین شاٹ یا انہیں دے تصویراں چلن کھڑیاں۔ ولا ایندے خاطر کوئی مسئلہ تے کینا ہوسی رمضان بھائی، ݙسیسو۔ میݙا پیارا بھݨیجا دبئی کنے ݙیہدا ٻیٹھے، عبداللطیف خان آہدے، السلام علیکم ماموں جان، کیا حال ہے؟ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ عبداللطیف خان ماموں جان، الحمدللہ بالکل ٹھیک۔ تساں ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ اساں تہاکوں اپݨی یوٹیوب لائیو دے اتے welcome آہدے ہیں، خوش آمدید۔ Thank you, thank you for coming Abdul Latif. King صاحب کہتے ہیں آمین ثم آمین ثم آمین ثم آمین یا رب العالمین، جزاک اللہ کنگ صاحب۔ سرائیکی ولاگ کہتے ہیں پک یوز کرو بس اور وائس ہو، نو ایشو۔ جانی لاکھوں روپے کما رہے ہیں لوگ۔ بالکل، بالکل، لکھاں روپے لوگ کماندے پئے، صحیح ڳالھ ہے۔ میݙے پیارے دوست دی تو کال آ ڳئی، جیڑھا 6 مہینے کنے دہشت گرد آتنکوادی بݨیا ودا۔ سئیں، سئیں، ست بسم اللہ، ست بسم اللہ، ذیشان بھائی۔ ذیشان بھائی آہدے پئن، ہائے، ہائے ٹو ہو گیا بھیا، کیا حال ہے ذیشان بھائی؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ اساں تہاکوں اپݨی یوٹیوب لائیو دے اتے welcome آہدے ہیں، خوش آمدید ذیشان بھائی۔ ذیشان مصرانی فرام شاہ صدر دین۔ بھائی جان، بسم اللہ، ست بسم اللہ، جی آیاں نوں۔ Most welcome. Zeeshan بھائی، کیا حال ہن چن؟ الحمدللہ، اللہ پاک دے احسان، بالکل ٹھیک۔ ذیشان بھائی جان، تساں ٹھیک ہو بھیا؟ طبیعت سب ٹھیک ہے؟ اساں تہاکوں اپݨی یوٹیوب لائیو دے اتے ہک دفعہ ولا welcome آہدے ہیں، خوش آمدید۔ ذیشان بھائی آہدے پئن، اساں تہاݙے فین ہیں جانی۔ بھیا کمال محبتاں، کمال محبتاں، اساں تہاݙے ٻہوں وݙے فین ہیں۔ یوفون والے کھمبے کنے وݙے فین ہیں بھائی جان۔ سیریسلی، تساں اے جیڑھی شاعری پڑھدے وے نا، واللہ بخدا میں سیریسلی آہدا پیاں، میں دیوانہ ہاں تہاݙی شاعری دا۔ تہاݙا جیڑھا انداز ہے، ٻہوں سوہݨا ہے، ٻہوں سوہݨا۔ ٹھیک ہے نا ذیشان بھائی، میں تہاݙیاں اکثر ویڈیوز فیس بک تے ݙیہدا رہ وینداں۔ اچھا رمضان بھائی، اے ساݙے ٻہوں پیارے دوست ہن، ذیشان مصرانی بھائی، اے شاہ صدر دین دن۔ تے اے اکثر شاعری وغیرہ پڑھدے رہ ویندن۔ ساکوں اگر بیک گراؤنڈ میوزک یا کشا کوئی چیز وی ضرورت ہووے نا، اساں انہیں کوں ہک دفعہ وائس کروں، اوں ویلے جواب ملسی اور اوندے بعد جیڑھی شے انہیں کنے ہوسی، او لازم ساݙو بھیج ݙیندن۔ تے انہیں دا بے حد محبت ہے۔ رمضان بھائی، کمال محبت ہے بھیا جان۔ سرائیکی ولاگ کہتے ہیں، اچھا جانی، اللہ دی امان، میں ریسٹ کرنے جا رہا ہوں۔ کݙے یار، کݙے ریسٹ کرݨ ویندا پئیں توں؟ ہݨ تک حلوائی ٻیٹھا تے لائیو تے ہی میں۔ کݙے یار، کݙے ویندا پئیں؟ رمضان علیانی بھائی جان، کݙے ویندا پئیں یار؟ روٹی تے ݙسئی پیا میں، ٻیلی میں پہلے کھا آیاں۔ تے ولا کݙے ویندا پئیں؟ میݙے فین نہ کر وے جانیاں۔ نہ نہ، صحیح ڳالھ ہے، میں تہاݙا فین ہاں یار ذیشان بھائی، سیریسلی۔ مذاق کائنی کریندا پیا۔ ذیشان بھائی آہدے پئن، جانو جیویں وی ہووے، اساں تہاݙے فین ہیں۔ بھیا کمال محبتاں بھیا، ہک ٻئے دے فین ہیں۔ تساں ساݙے فین ہوے تے اساں تہاݙے فین ہیں۔ ذیشان بھائی، سیریسلی، میں تہاݙا فین ہاں، ٻہوں وݙا فین ہاں۔ صحیح دلوں آہدا پیا میں۔ خوشامد دی کوئی ڳالھ کائنی۔ میں تہاݙیاں ویڈیوز ݙیہدا رہ وینداں اور دل کنے ݙیہدا رہنداں۔ ذیشان بھائی۔ کنگ صاحب کہتے ہیں، سو جاؤ آرام سے۔ کہیں کوں وے، میکوں وے کنگ صاحب یا مطلب انہیں کوں وے، سرائیکی ولاگ کوں وے، ݙسائے۔ کیونکہ اجازت تے اوہو منگدا پیا۔ سرائیکی ولاگ کھلدا پئے تے آہدے پئن، اچھا وے، اے ݙس، تیݙی سکی کتھاں ہے اڄ کل؟ وݙی وائرل لے او تاں ٹک ٹاک تاں۔ میݙی سکی کیݙی ہے؟ ݙساویں ولا۔ دعا دی آہدا پئیں، دعا میݙی ٹیم میٹ ہے، بالکل قابل احترام ہے، ایندے وچ کوئی شک کائنی۔ باقی سکی کائنی، ٹیم میٹ ہے، ایندے وچ کوئی شک آلی ڳالھ کائنی۔ ساݙی سسٹر ہے، ٹیم میٹ ہے، اساں ٻہوں عزت کریندے ہیں اوندی۔ باقی ماشاءاللہ او ٹک ٹاک تے وائرل ویندی پئی ہے۔ اللہ پاک بے شمار مزید عزت عطا فرماوے، بے شمار کامیابیاں عطا فرماوے دعا جامپری کوں۔ ذیشان بھائی آہدے پئن، اچھا جانو، ساݙے نال جو ویڈیو بݨائی تھی شادی پہ، وہ تو بھیج دینا۔ جی جی بھیا، ضرور میں تہاݙے بھیج ݙیساں۔ ویڈیو میݙی، اڄ دا جیڑھا ولاگ ہے نا، او میں ادھا اپلوڈ کر ݙتے تے ادھا کل کوں اپلوڈ کریساں۔ باقی تہاݙے نال جیڑھی ویڈیو ہئی میں لازم بھرا دو سینڈ کر ݙیساں۔ کل آلے ولاگ اچ وی انشاءاللہ آ ویسی او ویڈیو، تے میں لازم تہاݙے وی واٹس ایپ تے بھیج ݙینداں۔ ٹھیک ہے نا ذیشان بھائی، میں تابعدار بھائی جان، تہاݙی زندگی دی خیر ہووے۔ تساں ساݙے محسن ہیوے محسن، ذیشان بھائی۔ سرائیکی سانگ کنگ، کنگ کہتے ہیں، سرائیکی ولاگ کو بول رہا۔ اچھا اچھا، سرائیکی ولاگ کوں آہدے پیا وے۔ سو جاؤ آرام سے، صحیح صحیح۔ ماشاءاللہ ماشاءاللہ۔ سم ونڄ یار، رمضان بھائی تہاکوں آہدے پئن کنگ صاحب۔ آہدن آرام سے سو جاؤ۔ سیف ٹی وی میرے پیارے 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 بھائی جان آہدے پئن، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ سیف بھائی کیا حال ہے بھیا؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سا ٹھیک ہے؟ اساں تہاکوں آئی فون 13 گھن آوݨ تے مبارکباد پیش کریندے ہیں۔ اللہ پاک تہاکوں بخش ݙیوے تے بے شمار کامیابیاں، ترقیاں عطا فرماوے۔ آمین یا رب العالمین۔ ہک منٹ میں وائس سݨ گھناں بھݨیجے دی، کیا آہدے، کالاں تے کالاں ماری پئے۔ اچھا سئیں، سیف ٹی وی۔ ذیشان بھائی آہدے پئن، جانی ساݙی وی ویڈیو بݨوا دعا نال۔ تابعدار بھیا، تابعدار، تہاݙی وی ویڈیو ضرور بݨویسوں۔ ذیشان بھائی تابعدار ہیسے بھائی جان۔ موسٹ welcome بھائی جان، جسٹن ماکو۔ اچھا سئیں، سرائیکی سانگ کنگ آہدے پئن، ہم کب مل سکتے ہیں اس کو، دعا جامپری کو؟ بھائی جان، جݙاں تہاݙا دل آکھے تساں مل سڳدے وے، اینجھی ڳالھ کائنی۔ ٹھیک ہے نا، تساں اگر انہاں دے فین ہیوے تاں انہاں نال رابطہ کرو، انہاں دی ٹک ٹاک تے میسج کرو، او تہاکوں جواب ݙیسی۔ جواب ݙیسی 5 مہینے بعد، اوندے بعد تساں سال دے بعد ولا ملائے۔ کنگ صاحب تابعدار، جݙاں تہاݙا دل آکھے۔ اینجھی ڳالھ کائنی، ٻہوں اچھی ہے، قابل احترام ہے۔ دعا جامپری ساݙے خاطر۔ ٹیم میٹ ہے ساݙی، اوندی زندگی دی خیر ہووے، فل خیر ہووے۔ کمنٹ کریسو بھائی جان، کمنٹ کریسو۔ اڄ ماشاءاللہ، ماشاءاللہ، ٻہوں اچھے اچھے قابل احترام دوست ساݙی لائیو دے وچ آ ڳئے ہن، تاں دل خوش تھیا ٻیٹھے۔ 5 منٹ دے بعد لائیو اینڈ کریندے ہیں، ٹھیک ہے نا؟ کمنٹ کریسو جیڑھے دوست ٻیٹھے وے میݙی یوٹیوب لائیو دے اتے، کمنٹ کریسو، کمنٹ۔ یار آج میں بزی رہا، سوری۔ کتھاں بزی ہاوے سیف بھائی؟ سیف ٹی وی بھیا، کتھاں بزی ہاوے، کتھاں مصروف ہاوے، ݙسائے ول۔ کمنٹ کریسو، باقی 5 منٹ، 4.5 منٹ لائیو ٻاہندے ہیں، اوندے بعد لائیو دا کریندے ہیں اینڈ، ولا اوندے بعد ٻئی ہک ادھ ویڈیو ایڈٹ کریندے ہیں تاکہ او سویرے سویرے نال اپلوڈ تھی ونڄے۔ ہݨ انشاءاللہ محنت کرݨی ہے، محنت کرݨی ہے، محنت کرݨی ہے اپݨے یوٹیوب چینل دے اتے۔ ساری دنیا کوں ہک سائیڈ تے کر ݙیو۔ دنیا دے وچ کنڈے، منزل تے پہنچݨ خاطر رستے دے وچ ٻہوں سارے کنڈے آندن، لوک تنقید کریندن، منافقت کریندن، تاں انہیں کوں سائیڈ تے کر ݙیو، کامیابی ہک ݙینہہ پیر چمسی۔ محنت کریندے پئے، اللہ پاک رنگ لیسی۔ ماجد بھائی آہدے پئن، اور سݨائیں غفار بھائی؟ اللہ تعالیٰ دا شکر ہے، بالکل ٹھیک۔ ماجد بھائی، تساں ٹھیک ہو بھیا؟ طبیعت سے ٹھیک ہے؟ اچھا، تساں آہدے پئے وے ٻہوں جلد انشاءاللہ ملاقات تھیسی۔ آندے پئے وے پاکستان، ݙسائے ول، کݙاں آندے پئے وے پاکستان ماجد بھائی؟ ݙسیسو ول۔ انشاءاللہ بہت جلد عید آپ کے ساتھ۔ اچھا اچھا، ماشاءاللہ، عید سارے کٹھے پڑھسو، سارے کٹھے کھاسو بھیا، ماشاءاللہ ماشاءاللہ۔ ضرور آؤ، موسٹ welcome. عیداں تے ہتھوں سڄݨے نال ہوون، ٻہوں اچھی ڳالھ ہے۔ تے جݙاں آندے پیو انشاءاللہ عید تے، ول عید دے ݙیہاڑے وچ انشاءاللہ ڄلسوں دریا تے مچھی ڄل کھاسوں۔ ٹھیک ہے نا؟ مچھی، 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 مچھی میری طرفوں ہوسی ماجد بھائی۔ مچھی تہاکوں ڈبہ پیک دعوت مچھی دی۔ پکا، پکا، پکا۔ مچھی دی دعوت تھی ڳئی۔ ٹھیک ہے نا ماجد بھائی؟ جانی اور سݨاؤ۔ سیف بھائی بالکل ٹھیک، الحمدللہ، اللہ تعالیٰ شکر ہے۔ کتھاں گم تھی ویندو؟ کیا مصروفیت ہے سیف بھائی؟ تے اساں تہاکوں ڈبہ پیک welcome ݙتے، مبارکباد پیش کیتے سے آئی فون 13 دی۔ ڈبہ پیک 13 آئی فون دی مبارکباد۔ سیف ٹی وی بھائی جان تہاکوں۔ آمین۔ شکریہ جناب محبتاں دا۔ تابعدار بھائی جان، تابعدار۔ تساں ساݙے فخر ہو، ساݙے ماݨ ہو، ساݙے وسیب دے فخر ہو۔ تے محبتاں انشاءاللہ جݙاں آندے پیو تاں انشاءاللہ جکھڑ امام شاہ دریا تے مچھی کھاسوں۔ جکھڑ امام شاہ دریا تے۔ ترتیب ݙیکھسوں۔ غازی گارڈ دی بݨ ڳئی تے غازی گارڈ تے ڄلسوں پئے۔ یا تے اپݨا جکھڑ امام شاہ دریا زندہ باد۔ اتھاں اڄ کل مچھی ہوندی ہے پئی تے ٻئی ڳالھ کائنی ہوندی۔ اونویں ویسے ہر جاہ تے آہدن سئیں اے دریا دی مچھی ہے، لیکن دریا دی مچھی نہیں ہوندی، او فارم دی مچھی ہوندی ہے اکثر۔ لٹی پئے نا، ہر کوئی لٹی پئے۔ سیکنڈ پارٹ کب آئے گا؟ ماجد بھائی، سیکنڈ پارٹ انشاءاللہ، انشاءاللہ کل کوں سیکنڈ ٹائم ہوسی، کل کوں سیکنڈ ٹائم 6 یا 7 بجے اپلوڈ تھیسی۔ ٹھیک ہے نا ماجد بھائی؟ فرسٹ ٹائم انشاءاللہ ٻئی ہک ویڈیو اپلوڈ تھیسی۔ سیف ٹی وی آہدے پئن، دعا جام پوری کیوں اتنا یاد کیا جا رہا ہے بھائی؟ بھائی جان، اساں دعا جام پوری کوں یاد کینسے کیتا۔ او میرا ہک دوست آکھے سی، یار، اڄ کل دعا جام پوری کتھاں گم ہے؟ تے میں آکھیا، او لائیو تے ہوسی۔ تے اوندے بعد ویسے ساریاں ویڈیو بݨاؤ۔ میں آکھیا، تابعدار بھائی جان، تابعدار۔ تے او میں آکھیا لائیو تے ہوسی۔ تے ساݙے خاطر قابل احترام ہے۔ اساں گلہ کینسے کریندے ٻیٹھے، باقی تہاݙی زندگی دی خیر۔ فل خیر ہووے، فل سیفٹی وی۔ تہاکوں پتہ ہے اساں بھاویں کہیں نال نہ وی الیندے ہووں، تاں اساں اوندا کنڈ پچھوں گلہ نہیں کرݨا بھائی جان۔ اے کم ظرف انسان دا کم ہوندے۔ تے دعا جام پری دا ولا وی ساݙی ٹیم میٹ ہے، قابل احترام ہے۔ یاد ہی بندہ اونکوں کرے نا جیندے نال محبتاں ڈھیر ہوون۔ سیفٹی وی ٹھیک ہے نا؟ جی ہاں، میرے ویورز انہیں کوں یاد کیتی پئے ہن۔ ماجد بھائی آہدے پئن، دعا جام پری بھی بول رہی تھی، ساݙی لائیو تے کیوں نہیں آتے؟ اچھا اچھا، ماجد بھائی تہاکوں آہدے پئن ٻیلی ساݙی لائیو تے کیوں نہیں آندے؟ صحیح ہے، بالکل بالکل۔ بالکل گم تھی ڳیا وے نا۔ لوفر منڈا کتھے ڳئے؟ ہاں، لوفر منڈا بھائی جان اڄ ݙینہہ the live آیا ہا، لیکن اوندے بعد تہاکوں پتہ کائنا ہوسی، کیونکہ اڄ کل تساں پہلے تے بزی ہوئے، ہݨ ایزی تھی آوے۔ تے لوفر منڈا پتہ کائنی کتھاں گم ہے، اوندے سگنل سلو ہن۔ انہیں دے کھمبا جیڑھا ہا نا، کھمبے دے او سگنل والے جیڑھے پرزے ہوندن، او چور پٹ ڳئے، او چور چا ڳئے۔ ہݨ اتھوں دے چور اوہے پچھتیندے ودن یار، اوں ویلے پرزے نہ چوری کروں ہا، ساݙے اپݨے سگنل ڳئے۔ چوریں دے اپݨے سگنل ڳئے ہݨ، ہݨ پچھتیندے ودے ہوسن چور ہی۔ تے ملک خالد آفیشل آہدے پئن، سپورٹ کرو یار۔ کیا ہے یار، جیڑھے وی دوست میری یوٹیوب لائیو کوں ݙیہدے ٻیٹھے وے، ملک خالد آفیشل چینل کوں ضرور سبسکرائب کرو تے محبتاں ونڈو، اے تہاݙے چینل کوں ضرور سپورٹ کریسی، محبتاں ونڈیسی، ٹھیک ہے نا؟ سیف بھائی، تساں انہیں دے چینل کوں سبسکرائب کرو، اے تہاݙے چینل کوں سبسکرائب کریسی، ٹھیک ہے نا؟ تے ماجد بھائی، تساں وی انہیں دے چینل کوں سبسکرائب ٹھوک ݙیو۔ تے اپݨی وستی دا ہے تے محنت کراں پئے، اللہ پاک رنگ لاویس تے ٻہوں جلد نکل آسی انشاءاللہ۔ سیف ٹی وی آہدے پئن، دعا جام پری کیوں اتنا یار، اے پڑھ ڳیا۔ اچھا، ماجد بھائی آہدے پئن، دعا کا جامپور والا ݙوہڑا وائرل ہو گیا ہے۔ جی جی، ماشاءاللہ ماشاءاللہ، بالکل پوزا ݙتا اس ذرا ٹک ٹاک تے بالکل وائرل تھیا پئے، ماشاءاللہ۔ اچھی ڳالھ ہے، اچھی ڳالھ ہے۔ وائرل ہووݨا وی چاہیدا، محنت وی ٻہوں کریندن۔ ٹھیک ہے نا، محنت وی ٻہوں کریندن تے وائرل تے ہووݨا چاہیدا ہے۔ اوکے، اوکے ماجد بھائی، کمال محبتاں۔ تہاݙی زندگی دی خیر ہووے بھائی جان، ماجد بھائی۔ ماجد بھائی کہتے ہیں، اللہ تعالیٰ سب کو دن دگنی رات چگنی ترقی دے، آمین یا رب العالمین، یا رب العالمین۔ بھائی جان ماجد بھائی، جزاک اللہ، جزاک اللہ بھائی جان۔ بس تہاݙیاں دعائیں ہن بھائی جان۔ ݙیکھ گھنو، اتنی اساں محنت کریندوں، باقی محنت دا پھل مٹھا ہوندے۔ اللہ پاک کہیں دی محنت ضائع نہیں کریندا۔ تے یوٹیوب جݙاں the channel بݨایا سے، ساݙے نندراں حرام تھی ڳئن۔ ٹھیک ہے نا، نندراں۔ باقی اللہ پاک رنگ لیسی انشاءاللہ بہت جلد۔ ساکوں یقین ہے اللہ پاک تے، امید کنے زیادہ یقین ہے اپݨے اللہ پاک دے اتے۔ لازم محنت کوں رنگ لیسی انشاءاللہ۔ ماجد بھائی آہدے پئن، محبتاں قائم رہن۔ آمین یا رب العالمین۔ ماجد بھائی، بھیا کمال محبتاں۔ تے جتنے وی دوست میری یوٹیوب لائیو ݙیہدے ٻیٹھے ہن، تے ٹائم 45 منٹ تھی ڳئے، لائیو دا کریندے ہیں اینڈ۔ اللہ حافظ لکھ ݙیسو یکے دوست۔ بے حد شکریہ اپݨے قیمتی ٹائم ݙیوݨ دا یکے دوستیں دا، میں بے حد مشکور ہاں۔ یکے دوست میں بے حد مشکور ہاں۔ تے ہݨ گھندے اجازتاں، اللہ حافظ لکھ ݙیسو۔ کمال محبتاں، تہاݙی زندگی دی فل خیر ہووے۔ اللہ حافظ لکھ ݙیو، اللہ حافظ۔ اللہ پاک تہاݙی حفاظت کرے، اللہ پاک میݙی وی حفاظت کرے، اللہ پاک میکوں لال کنوار ݙیوے۔ اللہ پاک تہاکوں نہ ݙیوے، میکوں ݙیوے، میں کنوارا ٻال ہاں۔ اچھا سئیں، ماجد بھائی آہدے پن، میری دنیا والا پاگل ہو گیا، ہر ویڈیو میں وہ انڈین کو لے کر آتا ہے۔ جی جی بھائی جان، بالکل بالکل، او انڈین دا ہر ویڈیو دے وچ ذکر کریندے، کیونکہ اوندے سبسکرائبر انڈین ٻہوں ہن تے او انڈین ٻہوں انہیں کوں ݙیہدن۔ تے لائیو چلاوے تے 270 بندہ اوندی لائیو تے ہوندے، کیونکہ او انڈین کوں چھکی جو پئے، سیما کوں چاتی پئے، سیما کوں، کیونکہ اوندے وچ کوڑ شوڑ مارݨے پوندن۔ ساکوں اصل کوڑ مارݨ ݙا نہیں ہوندا، تاں ایں وجہ کنے اساں انہیں کوں نہیں سچیندے۔ ماجد بھائی آہدے پن، اللہ حافظ، رب راکھا، پاکستان زندہ باد۔ ٻہوں شکریہ ماجد بھائی، ٻہوں شکریہ نوازش قیمتی ٹائم ݙیوݨ دا۔ باقی سارے دوستاں دا بے حد شکریہ نوازش اپݨا قیمتی ٹائم ݙیوݨ دا۔ ٻہوں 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 شکریہ نوازش۔ Thank you so much for watching our YouTube live. Saraiki Ronak, thank you for all viewers. Thank you so much.